مارکا خدا خدا ہے، اللہ بادشاہ ہے، ٹیٹک دی ٻیڑی، مکوڑا ملاح ہے۔ کویلی 9 مݨ سرمہ پا ستی پئی ہے، اٹھ سراندی رکھی پئی ہے، اتوں ٹپیا دیہہ، اکھے کون وے مویا لونگ کریندا۔ ترٹا اسمان، ڈھٹھا چھپر، ترائے کمبھار آ ڳئے تلے، ݙو مرݨ آلے ہن، ہک بچدا نی، جیڑھا بچدا نی، اوندے اتوں کیتے نے ترائے کنے خرائط دے، ݙو کچے ہن، ہک ڳلدا نی، جیڑھا ڳلدا نی، اوکوں ترائے جوان ٻیٹھن کھاوݨ، ݙو رڄݨ آلے ہن، ہک رڄدا نی، جیڑھا رڄدا نی، اوندیاں ہن ترائے ڳئیں، ݙو کراڳاں ہن، ہک ملدی نی، جیڑھی ملدی نی، اوندے ہن ترائے وچھے، ݙو اڑیک ہن، ہک واندا نی، جیڑھا واندا نی، اوندے روپے ترائے مل، ݙو کھوٹے ہن، ہک چلدا نی، جیڑھا چلدا نی، اوندے واسطے سݙے نے ترائے سوراخی، ݙو اندھے ہن، ہک کوں نظردا نی، جیکوں نظردا نی، اوکوں لائے نے ترائے کھلے، ݙو چوڳ ہن، ہک لڳدا نی۔ اچھا مارکا، اے پراݨے قصولی ہوندے ہن تے او ایویں پڑ ٻدھیندے ہن قصے دا۔ ایں اڄوکے دور دا اساݙے نال مرحاب والے دی وستی دا قصولی محمد بلال اساݙے نال ہے تے اوندے کنوں قصہ سݨدوں۔ ہاں کاکا بلال، جی ہاں۔ سݨا، کیڑھا قصہ سݨویندے پئے وے؟ میں سئیں جیڑھا نا ݙاݙا بلال درویش مشہور ہاں سئیں مرحاب دے وچ۔ بسم اللہ۔ تے قصے جیڑھے نا او میݙے کیتے جیڑھا نا اہمیت رکھیندن پراݨے۔ واہ واہ۔ ہݨ میں تہاکوں جیڑھا سݨیندا پیاں قصہ لال بادشاہ سئیں دا ہے۔ بسم اللہ۔ لال بادشاہ جیڑھا ہے، او اوندا جیڑھا پیو ہا نا سئیں، ترائے شادیاں اوں کیتیاں ہویاں۔ اچھا۔ اوندی اولاد نہ تھیندی ہئی۔ واہ واہ۔ تے وزیر جیڑھا اوندا ہمیشہ جیڑھا وزیر للا ہوندے۔ او بادشاہ سلامت، تیں ترائے کیتے نا اپݨی مرضی دے، ہݨ میݙی مرضی دے کر۔ ٹھیک۔ کوئی بالکل سدھی سادی ڄٹی۔ اچھا۔ اوندے نال شادی کر، اوندے وچ اللہ سئیں تیکوں کیا پتہ اولاد ݙے ݙیوے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا میݙی شرط ہے، جیڑھی میݙی شرط قبول کریسی، میں اوندے نال شادی کریساں۔ شادی کریساں، ٹھیک ہے۔ نہ، میں نہیں کریساں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا کہ ٹھیک ہے، میں ڳول گھنساں۔ او وزیر جیڑھا نا، او ہک ڄٹی ہئی، ڄٹ یعنی جیویں او آکھ کھڑدن، کوئی اللہ سئیں دا آ ونڄے نیک بھلا بندہ، تاں میں اپݨی دھی دا فرض ادا کر ݙیواں۔ لال بادشاہ دا رشتہ چا تے جیڑھے ویلے وزیر ڳیا، اوں شرط ݙسی، اڳوں ڄٹی ہئی، اللہ والی ہئی او۔ نہیں، بادشاہ کیا شرط ݙسی؟ بادشاہ ایہا ݙسی جو میݙی شادی تھیسی، میکوں پتر ݙیوے۔ ٹھیک ہے۔ پتر میکوں جیڑھا ہوسی، میں اوندا ناں مطلب ہے، میݙی شرط ہے کہ بھئی جیڑھی عورت میکوں پتر وارث ݙیوے، ایں وارث ݙیوے، میں اوندے نال شادی کریساں، اے اوندی شرط۔ شرط ہے۔ ٹھیک۔ تے شرط جیڑھی ہے نا، او اوندی وی جائز ہے جو بھئی میݙے بعد میݙا وارث لازمی ہووے۔ ٹھیک۔ تے جیڑھی او ڄٹی ہئی، او وی اللہ والی ہئی، اوکوں وی اللہ نال امید ہئی جو کوئی ایسا آسی وی سہی تاں میں اللہ کنے منگ گھنساں سارا کجھ۔ ٹھیک ہے۔ او من منی اللہ سئیں من گھندے، دلاں دے بھید ڄاݨدے۔ جی ہاں، بے شک۔ تاں او ول جیڑھا نا سئیں، جیڑھے وزیر شرط رکھی، اوندے پیو کوں، اوں دھی نال ڳالھ کیتی، دھی اوندی آکھی، ٹھیک ہے، میکوں قبول ہے رشتہ۔ ٹھیک ہے۔ شادی اوندی تھی ڳئی، نکاح ہوندا پہلے، شادی ہوندی ہوا۔ تے جیڑھے ویلے او اوندے نال اپݨا رسم میں شروع کرݨ پیا، اوں آکھیا، میری شرط تیکوں پتہ ہے؟ اوں آکھیا، میں اڄ تک کہیں غیر مرد کوں ݙٹھا کائنی۔ انشاءاللہ نہ آکھ سڳی، میرا پتر ڄمسی، اوکوں بے شک رکھیں لال بادشاہ۔ انشاءاللہ آکھݨ شرط ہوندی ہے۔ ٹھیک ہے۔ اے وی ایمان دی ہک شرط ہے نا، او فخر وچ آ ڳئی کہ میں بادشاہ تے ونڄ دا جیڑھا ہے نا، او ڄا ݙیساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لیکن انشاءاللہ نہ آکھیا۔ او آکھیا، اگر نہ ایہو کیتا، او آکھیا، میں جیڑھا 12 سال اتے محل دی کوٹھ دے اتے جا رکھ لیساں۔ ٹھیک ہے۔ دھی ڄمی۔ ٹھیک ہے، بادشاہ جیڑھا کہیں جنگاں سنگاں ساری زندگی بادشاہ لڑدے رہ ڳئے۔ اوں سلسلے دے وچ رہنا، اللہ تعالیٰ نے اوکوں بھاڳ لا ݙتا۔ ٹھیک ہے۔ جیڑھے ویلے کوئی پنج چار مہینے کنے ٹپے تے او محاذ تے ونڄݨا، وزیر کوں آکھی ڳیا، اوں آکھیا، توں جیڑھا نا، اگر میرا وارث ڄم پوے، ٹھیک ہے۔ تاں توں محل دے وچ خوشیاں کریں، پورے میری رعایا دے وچ جیڑھا نا او کر ݙیویں۔ خیراتاں کریں، خیراتاں کریں انہاں کوں۔ جی ہاں، جی ہاں، بڑا غریبیں کوں چار اٹھ آنے ݙیویں۔ ہاں۔ لنگر چلاویں۔ ہاں، خزانے دے منہ کھول ݙیویں۔ ٹھیک ہے۔ اگر میری ڄم پئی دھی، تاں ول اوکوں سزا ایہا ہے جیڑھی او ٻاہے تے اتے جا رکھ لیسی۔ ٹھیک ہے۔ میری دھی کوں وی بھورے اچ داخل کر ݙیویں، ٻاہر نہ نکلے۔ سزا ایکوں ݙیوݨی ہے ول۔ او اللہ دا کرم اے تھیوݨا جو او محاذ تے جیڑھے ڳیا پچھوں جیڑھیاں ترائے اوندیاں پہلے ہن بیویاں، جیڑھیاں کہ او ونڄ نہ ڄا سڳدیاں ہن۔ سوکھݨ ہن، جیویں سمجھو کہ اپاہج ہن۔ جی ہاں۔ انہاں کوں ویلا پئے ڳیا جو بھئی آئی اے تے اپݨا سارا کجھ صحیح تھی ڳئے بادشاہ دا۔ بادشاہ کوں اگر وارث ݙے ݙتوس تاں میری کیا ویلیو رہ ویسی؟ صحیح ہے۔ ساݙی ترائے دی۔ او تاں بادشاہ سارا کجھ حکم اوندے اتے لٹیسی۔ او دائی کوں پہلے جیڑھا نا، جیڑھی اوندی ݙیکھ بھال کریندی آندی ہئی، اوکوں جیڑھا نا خرید کیتا۔ ٹھیک ہے۔ جیڑھی عین ٹائم تے جیڑھا نا، تیں ایہو اساں چال چلݨی ہے کہ نہ پتر ہووے نہ دھی ہووے۔ واہ واہ۔ بس۔ اوں آکھے میݙے ٻانہیں چٹکی دا کھیل ہے، لہذا پورے 9 مہینے سیوݨ جو پہلے جلدی کیتی ہے۔ او میرا کم ہے، میں خرد برد کیویں کردے۔ واہ واہ۔ شروع توں اے سیاست ریاست ہر شے آندی پئی ہے۔ او جیڑھا نا سی، اللہ دا کرنا اے سی جیڑھا اوکوں ڈلیوری کیس سی یا اوندا، یعنی کہ ٻال ڄمیا پتر ہا۔ ٹھیک ہے۔ اوکوں کپڑے لپیٹ تے فوراً جیڑھا نا او انہاں کوں ݙے تے جیڑھی اوندی بادشاہ دی گھر والی ہئی، بے ہوش تھی ڳئی۔ ٻال ڄاوݨا، پہلے بڑے کیس اوکھے ہوندے ہن۔ انہاں کوں لپیٹ لپوٹ تے ݙے ݙتونے بھئی ایکوں جیڑھا نا اندھے کھوہ سٹ ݙیو۔ اے مک مکا انہاں نال پہلے کوئی کیتی کھڑے ہن۔ ٹھیک ہے۔ او ٻال کوں جیڑھا نا چا تے غائب تھی ویندن۔ جیڑھے ہوش آندے اوکوں، اوندی گھر والی کوں، تاں پچھدی ہے بھئی کیا ڄمی؟ اڳوں جیڑھی دائی ہے، او آہدی ہے، میں زندگی دے وچ بڑے کیس کیتے، اے عجوبہ میں کیس کیتے۔ جو ہک پاݨی دا بلبلہ ہا، او ٻاہر نکتے پھٹے، ختم۔ نہ او دھی ہئی، نہ پتر ہا۔ کئی شے کائنا۔ کوئی شے کائنا ہئی۔ اللہ دی کرنی، جیکوں اللہ رکھے، اوکوں کوئی نہیں مار سڳدا۔ بے شک۔ او جیڑھا نا جنگل دے وچ اوکوں سٹوا ݙیندن، کھوہ وچ، اندھے وچ۔ پہلے اندھے کھوہ ہوندے، یکا سفر لوک کریندے ہن نا۔ کھوہاں دے اتے پاݨی دا انحصار ہوندا بھئی جتھاں کدے پڑاؤ کرنے، کھوہ دے نیڑے تیڑے۔ او جنگل دے وچ کھوہ ہا تے اتھاں کرے اوکوں جیڑھے سٹونے، اللہ دا حکم ہا جو بھئی اینکوں وارث بݨنا نہ سی آخر۔ بے شک۔ تے او ول جیڑھا نہ سی کھوہ دے وچ جیڑھے سٹے تے داب دے اتے نانگ ہا وچ مشکی رہندا۔ اچھا۔ او وی ہک فقیر ہا۔ اللہ دے فقیر ہر جا تے ودے رہندے ہن، جنہاں کوں کوئی حیات دا پاݨی پیتا ہوئے نے، او مردے کائنی۔ جا جا تے فقیر مل ویندے۔ او جیڑھا نا اوکوں امن امان داب دے اتے ٻلہا ݙتا۔ تے قدرت دا نظارہ اے تھیا کہ رات دا پڑاؤ کہیں جیڑھا نا آ کیتا اس تاجر۔ کہیں تاجر نے یا کہیں لشکر نے آ کے اتھاں پڑاؤ کیتا۔ پڑاؤ کیتا تے مسافر ہن، ویندے پن سفر تے، کوئی تجارت دے سلسلے چ کوئی سفر کریندا۔ اوں کھوہ دے نال دیرہ لا ݙتونے، بھئی کھوہ دا پاݨی وی مٹھا ہے، اتھاں رات آپاں آرام نال گزریسوں۔ ٹھیک ہے۔ سویلے ول نکل ویسوں۔ او خیر، اس کولے پاݨی شاݨی بھریندے رہ ڳئے، سویلے وݙے ویلے جیڑھے تھیا اذان ݙتی، اللہ اکبر تھیا تے او اٹھے، انہاں آکھیا شاباش، جلدی جلدی وضو شضو سازو، نماز شماز پڑھو تے ول آپاں ناشتہ شاشتہ کر کے اتھوں نکلنے۔ پاݨی جو انہاں وچ بالٹی ہئی، ٻوکا جو وی اوں زمانے دے وچ چلدا، او ٻوکا سٹیونے تاں اوندے وچ ݙیکھدن کیا خوبصورت ٻال ہے۔ واہ واہ۔ تے نال جیڑھا نانگ وی۔ او نال ہے۔ او وی رلے ہے، ویڑا ماری پئے نہ سی۔ اچھا۔ حفاظت جو کرݨی ہے۔ واہ واہ۔ اللہ نے حفاظت کرواوݨی ہے نہ سی۔ واہ واہ۔ او مئی کوں جیڑھا ہے، او مئی کیا بادشاہ جیڑھی ہئی ذال، اوکوں منہے تے ٻلہا ݙتا ویندے۔ سزا دے طور تے بھی توں جا رکھے۔ نہ دھی ݙتی، نہ پتر ݙتے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، تے او اپݨی سزا بھڳیندی پئی، اللہ اللہ کریندی ٻیٹھی ہے۔ واہ واہ۔ اللہ سئیاں، اے میرے نال کیا؟ او ٻاجھری دی جھار ہکلیندی ٻیٹھی ہے، ہاں، منھے تے ٻہہ۔ منھے تے ٻہہ کے۔ ٹھیک ہے۔ واہ، او سی جیڑھا اللہ اللہ وی کریندی ٻیٹھی ہے، تے دل وچ اے وی آہدی ہے، میں انشاءاللہ نہ آکھ سڳیم، اللہ کݙاہیں ول ملیسی ونڄ کوں۔ او ہݨ جیڑھے ویلے او ٻوکے ݙٹھے نے، اوندے وچ وی بڑے اللہ والے لوگ ہن جیڑھے نماز پڑھدے پئے ہن۔ انہاں آکھیا، اوئے، اینکوں کجھ نہ آکھو، اینکوں آرام نال جیڑھا ہے نا جنگل دی ہک سائیڈ تے ٻوٹے وچ جیڑھا ہے نا سچی تر دے نال رکھ ݙیو، نانگ ڄاݨے تے ٻال ڄاݨے۔ ٹھیک ہے۔ تے اللہ ڄاݨے کیندا وارث ہے، کون سٹ ڳئے ایکوں کھوہ دے وچ۔ اللہ بچیسی آپے، جیڑھے ہݨ بچا گھدے ول وی بچیسی او۔ تاں او ہݨ جیڑھا نا سی اس دا قافلہ روانہ ہے، اتھے ہی کرے نانگ جیڑھا نا اوندی حفاظت کریندا ٻیٹھے۔ بادشاہ دا وڳ ٹپدا۔ ٹھیک ہے۔ انہاں دے ڳئیں جیڑھے ہن نا، چھیڑو ٹپا ویندے ہن اتھوں۔ تے نیلی ڳاں ہئی بادشاہ دی جیڑھی کہ ادھ مݨ کھیر ݙیندی ہئی، 10 سیر سویلے، 10 سیر شام کوں۔ واہ واہ۔ ہاں۔ او ڳاں کوں فرشتہ آہدے جو توں بادشاہ دا ونجھ ہے، ایندے نال ظلم کیتا ڳئے، لہذا توں جیڑھا نا ایندا کھیر پلیسیں اینکوں، واپسی آندے ویندے۔ نانگ جیڑھا اوکوں ولا ݙیسے، جیویں نانگ پیندن، منجھیں پی ویندن، ڳئیں پی ویندن۔ او ٻال کوں جیڑھا نا او کھیر اوندے ݙوہ تے منہ وچ ݙیندا رہ ڳیا۔ واہ واہ۔ تے ڳاں جیڑھا ویندی ہئی، جیڑھے آندی ہئی، ساریاں کنے پہلے نکل آوے ہا۔ او کھیر پلاوے ہا، کیونکہ کھیر پیندیاں وی ٻال کوں ٹائم لڳدے۔ آخر رڄ وی ٻال کوں کرواوݨا، نانگ وی اپݨا پیٹ بھرݨا۔ تے او جیڑھا نا، جیڑھا چرواہا، اوکوں شک پئے ڳیا جو ڳاں چھٹدی ہے تاں ساریاں کنے پہلے نکلدی ہے، تے آندی ہے تاں پہلے نکل آندی ہے تے ول بعد وچ پڄدی ہے، اے راز کیا ہے؟ ٹھیک ہے۔ کھیر وی گھٹائی کھڑی ہے ڳاں۔ ٹھیک ہے۔ اوں جیڑھا نا سی ڳاں دا پیچھا کرݨ شروع کر ݙتا، لک تے ݙیکھے تاں ڳاں کھیر پیندی کھڑی ہے۔ نانگ ݙوہ ݙوہ ٻال دے منہ۔ اوکوں پتہ لڳا کہ بھئی تاں میکوں بڑا انعام کنعام ملسی۔ ایکوں جیڑھا جنگل وچ سٹ ڳئے، تے اے تاں اللہ سئیں دی حفاظت وی آپ کرویندا پئے۔ او فوراً ونڄ تے اوں انعام دی لالچ دے وچ ونڄ تے انہاں کوں آہدے جو او ٻال تاں مویا سویا کائنی، کھوہ وچ سٹوایا ہوئے جیڑھا۔ او ڳاں ہے جیڑھی نیلی، او پلیندی کھڑی ہے کھیر۔ بادشاہ وی اوں دور آ ڳیا۔ بادشاہ سلامت پچھیا، انہاں کسی کجھ کائنا، پاݨی دا بلبلہ، او قید تے ٻیٹھی ہے تے اپݨی سزا بھڳی ہوئی ٻیٹھی ہے۔ بادشاہ بڑا حیران تھیا کہ میں پہلی دفعہ جیڑھا ہے نا، اے واقعہ ݙیکھدا پیاں، میرے وچ کوئی نہ کمزوری ہے، نہ کجھ ہے۔ پاݨی دا بلبلہ کیویں تھی سڳدے؟ وزیر کوں آکھیا، بندے دا پتر پڑھ، فوراً چھان بین کر۔ ٹھیک ہے۔ توں آکھے، کس دا وزیر ہے؟ حرام زادیا، او آکھے۔ مندے سندے جیویں بادشاہ کڈھیندن، اوں بڑا منٹ ݙتی جیڑھے وزیر جدے کیا او آکھے، سوہݨا، دائی دا قصور ہے یا وت تہاݙے جیڑھے ہن ترائے۔ ٹھیک ہے۔ پہاجی انہاں۔ انہاں دا قصور ہے، جیڑھا کجھ کیتی ٻیٹھے ہن، او کیتی ٻیٹھے ہن۔ میرا تاں سی او آکھے قصور کری، میں رلے اوندا ویم دا نہ کرݨ والا۔ یا اے پچھو تاں دائی کنوں پچھو۔ ہاں، ہاں۔ اے تاں دائی حل کڈھ سڳدی ہے۔ او بادشاہ سلامت چپ کر ڳیا۔ اوں آکھے، کھوج اپݨا آپ نکل تھی کے نہ۔ اوندے وچ جیڑھا نا او نانگ جیڑھا ہے، او ہک جیڑھی اوکوں تریجھی وچوں ہک ول بھاندی ہئی نا، پورے کنے آندا ویندا۔ او آوݨ یا آوݨ پیا تے اوں آکھے، میکوں جیڑھا نا بادشاہ سلامت، میں ہک ایسی مرض وچ مبتلا تھی ڳئی ہاں کہ میں خواب ݙٹھے کہ میرے اتوں جیڑھا تاں خیرات کرݨا پئی۔ اوں آکھے، 10 ڳئیں تیرے اتوں خیرات کر ݙیواں جیڑھا کجھ آکھے۔ اوں آکھے، نہیں، نیلی ڳاں ہے جیڑھی۔ اوں آکھے، او تاں ادھ مݨی ہے۔ او تیرے اتوں قربان۔ میں حکم ݙے ݙینا ڳاں کوں جیڑھا نا، رات جیڑھا نا، ٻدھ کھڑا میں سویلے اللہ دے ناں تے کوئی دے۔ او رات دی ٻدھی کھڑی ہے جیڑھی چھٹدی ہئی، اپݨی مرضی دے ٻاہندی اٹھدی ہئی۔ او رات دا دعا منگے توں ڳاں، اوں آکھے، اللہ سئیں میرے نال جیڑھا ہے، اے ہݨ سویلے میں تیرے راہ تے تھی رہا قربان۔ تے میں ہݨ امانت تیݙی کوں کیا کر سڳدی ہاں؟ ڳاں کوں جیڑھا فرشتے جئے وی الہام ݙتا جو توں جیڑھا نا ونڄ تے بادشاہ دا جیڑھا اصطبل دے وچ گھوڑا کھڑے بادل، اوندے سپرد کر ݙے۔ ڳاں جیڑھا نا سی، رسا رسا کھل ڳیا سی اوندا، بھاویں چک پا تے ڳئی کھول گھندے رسے۔ اللہ دی مرضی پوری تھیندی پئی ہئی۔ تے کمال کوں زوال نے، زوال کوں کمال وی تھی ویندے سی۔ بے شک، بے شک۔ تاں او پڄ ڳئی اس کنے، نانگ ٻیٹھا اوندی حفاظت دے وچ۔ اے کیا؟ اوں آکھیا جی تساں جیڑھی بادشاہ دی جان خطرے وچ، میں کوہیج ویساں، لیکن میرا جیڑھا ہے نا، میں خواب ݙٹھے کہ تساں جیڑھا ہے نا، تہاݙا گھوڑا جیڑھا ہے انتظار وچ ہے، اصطبل بادل۔ او گھوڑے کوں جیڑھا ہے نا، او چک کے ٻال کوں چیندی ہے سی، نانگ وی رلے، او ونڄ تے بادشاہ دے گھوڑے کوں آہدی ہے، آپاں جیڑھا ہے نا اللہ دی مخلوق ہیں، اے وارث ہے، اے وراثت دا، اے بادشاہ دا، لہذا اے ہݨ تیرے سپرد کیتی ویندی آں۔ اڳلے جہان تیں حساب کتاب ݙیوݨے۔ ایندے نال کوئی ایہو تاں نہ تھیا دا واقعہ۔ واہ واہ۔ میں کل اللہ دے ناں تے کوہیج ویساں تے اوندے وچ جیڑھا نا سی او پچھوں تے آ ڳئی، سویلے او قربان تھی ڳئی۔ گھوڑا تاں بادل ہا سی، اوندے کنے نہاراں، پستے، بدام، ہر خوراک جیڑھی ہے نا سی، عام تام ہئی۔ او نال بندر دے وچ نانگ وی کھویندا ٻیٹھے، پستے بدام آپ کھاندا ٻیٹھے۔ نانگ ہر شے کھاندے، انسان ہے او۔ جی، جی۔ لیکن شکل نانگ دی تھی ویندے۔ 100 سال دے بعد او وی انسان بݨ ویندے۔ صحیح۔ اوکوں سݙیندے نے اپݨا شیش ناگ۔ شیش ناگ وی ہوندے سی۔ ہاں، 100 سال دے بعد بݨ ویندے۔ مختصر اے جو سی او پلدا پئے ٻال۔ ٹھیک ہے۔ اڄ چھوٹا ہے، اڄ کل وݙا ہے، ایویں کریندے یعنی کہ او سال، سوا سال، 2 سال، 2.5 سال، جیویں وی ہے، او وقت گزردا گزردا گزر ڳیا۔ تے جیڑھے ویلے او اصطبل دے وچ جیڑھا سٹیندا گھوڑے کوں نہاریاں تے پستے بدام، اوں ݙٹھا جو مشکی نانگ ہے، نال ٻال ہے، پتہ لڳدے بادشاہ دا پتر ہے، ٻلدے۔ واہ واہ۔ بادشاہ دے ٻال وی جے بادشاہ دی اولاد ہوندی ہوئی جیڑھی۔ خوبصورت آ، سوہݨا، او آکھے کہیں بادشاہ دا ٻال ہی تھی سڳدے۔ جی ہاں، جی ہاں۔ اوں آکھے اے تاں ول، اوں آکھے انعام کنعام گھناں میں۔ انعام کنعام کیا سی، گھوڑا جیڑھا نا سی، او سوں کرے چک چک گھتیو مونڈھے اچ۔ تے اوں اشارہ کیتا، میݙے تے زین رکھ سی، ٻلھا اتھے۔ ٹھیک ہے۔ گھوڑے دی زبان انہاں دی جیڑھا نا، ہک ٻئے دی سمجھدے نا، جیڑھا کریلا کھڑا ہوندے۔ او کوچوان جو آ، گھوڑے دی زبان سمجھدا۔ جی ہاں، جی ہاں، اوں اسیں جیڑھا نا اتھے جیڑھا کہ او زین شین رکھ، سارا کجھ رکھ تے ٻال کوں چا تے اوندے اتے رکھ ݙتوس۔ تے گھوڑا اپݨے آپ کوں چھوڑ چک پا تے اپݨی لغام وی جو کجھ ہا رسا تڑوا تے نہ سی۔ خدا پھر نانگ اپݨا راہ تھی۔ گھوڑا ڄاݨے تے ہݨ ٻال ڄاݨے تے سارا کجھ۔ ٹھیک ہے۔ اوندے وچ او سی گھوڑا جیڑھا نا سی دوڑ مارݨ پئے ڳئے۔ دوڑدا، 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 ہک بادشاہی، ݙو بادشاہیاں، ترے بادشاہیاں۔ حتیٰ کہ ستویں بادشاہی دے وچ جیڑھے ڳئے نا، دھوں اندھار تھیا کھڑے، لوک جیڑھے نا تلے تالا، جیندی جھولی اچ ڈھاسی تالا، اوہو وارث ہوسی۔ ٹھیک ہے۔ او بادشاہ کہنا، او ستویں بادشاہی اچ۔ اوندا انتخاب ایہو ہا جو جیندی جھولی اچ تالا ڈھاسی، اوہو ایں وراثت دا بادشاہ ہوسی۔ اللہ دی قدرت نال جیڑھا گھوڑا دوڑ ماری ویندے، ہر کوئی جھولی جھلیندا کھڑے، بندے غریب آ، امیر آ، جیڑھا وی آ، لین لڳا کھڑے جنگل وچ۔ منگل تھی ویندے نا سی۔ بادشاہی کہیں کوں تاں ملݨ سی۔ جیڑھے دھوں اندھار ݙٹھے نے، انہاں آکھیا، اصل وارث آ ڳئے، ہٹو۔ گھوڑا جیڑھا دھوں اندھار کیتی آندے، اے لڳدے وارث کوں چا تے آندا پئے۔ ہر کوئی پرے سرے جیڑھے تھیا، گھوڑا ونڄ تے پھݨکاٹا مار کے سر مارے، سارا تلے ونڄ پیا۔ واہ واہ۔ تاڑی لڳ ڳئی، انہاں آکھے اصل بادشاہ ایہو ہے۔ ٹھیک ہے۔ ایں ٻال دی پرورش کرو، اے بادشاہ بݨسی۔ ٹھیک ہے۔ جیکوں اللہ رکھے، اوکوں کوئی نہیں مار سڳدا سئیں۔ بے شک۔ وتعز من تشاء وتذل من، اللہ سئیں عزت، بے شک، ݙیندے سئیں۔ انسان سکسیس تے ککھاں دا گھوڑا ودے۔ ایویں۔ او اوندے وچ جیڑھا نا سئیں، او پرورش تھیندی پئی ہے۔ 12 سال، 13 سال تھی ڳئے۔ اوں وزیر آکھے کہ بادشاہ سلامت، ہݨ توں جیڑھا نا کوئی شادی شادی کر گھن۔ یعنی بادشاہ جیڑھا نا جلدی جوان تھی ویندے ہن، خوراکاں اصل ہن۔ صحیح ہے۔ 12، 14 سال دا ٻال جوان سݙیندا ہا۔ اوں آکھیا یار ڳالھ اے ہے جو میں اتھاں کہیں کوں ڄاݨداں؟ صحیح ہے۔ توں کوئی رشتہ میرا سوچ نا۔ اوں آکھیا جی سارے جتنی بادشاہ ہن نا، ساریاں کوں ݙیوݨا دعوت۔ اوندے وچ تہاکوں جیڑھا دل کوں لڳے بادشاہ، انہاں نال ڳالھ بات کریسیں، اوندی دھی دا رشتہ گھن گھنساں میں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ڳالھ تیری صحیح ہے۔ وزیر دے مشورے تے وزیر تے بادشاہ وی تاں آخر بادشاہ دا پتر ہا۔ اوں آکھیا یار ڳالھ ایویں ہے، سارے بادشاہیں جیڑھا نا کانڈھے پھیر ݙیو۔ تے بادشاہ تے وزیر دے ݙو ݙو بندے جوڑ جوڑانے۔ ٹھیک ہے۔ او ہوں بادشاہی دے وچ وی کانڈھا پڄ ڳیا۔ سارے بادشاہ وزیر کٹھے جیڑھے تھئے، او ٹیبل لڳی۔ تے اوکوں جیڑھا او اپݨا پیو اچھا لڳیا۔ وزیر کوں آکھے، وئے، اے جیڑھا ٻیٹھے بادشاہ وی تے وزیر وی، انہاں کوں روک گھن۔ او آہدے، یار، تیکوں ایہدا ٻیا ایہو پھٹے لڳے، ایہو چڑی۔ او آکھے، ابا، ایندی دھی نال شادی کریساں۔ ٹھیک ہے۔ اللہ دی کرنی ہے نا سئیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ رب نے جیڑھا نا سئیں، او بݨاوݨا نا۔ بے شک، بے شک۔ اخیر جیڑھا نا سئیں، او باقی انہاں کوں سئیں روانہ کر ݙتا۔ انہاں کوں جھل گھدا۔ انہاں کوں جھل گھدا۔ وزیر ٻہوں عقل مند ہا۔ اوں ونڄ تے آکھیا، ایویں ایویں ڳالھ ہے، بادشاہ سلامت تہاݙی دھی دا رشتہ گھنݨا چاہندے۔ اوں آکھیا، یار، میکوں سوچݨ دا موقع ݙے۔ وزیر اکھ ماری، اوں آکھیا، بادشاہ سلامت، رشتہ ہے پیا اپݨے کنے، توں کیوں گھبرانا پئیں؟ ٹھیک ہے۔ اوں آکھیا، حرام زادیا، کتھوں؟ ہاں، میری تاں اولاد کائنی۔ تے ول کوئی رشتہ کیویں؟ اوں آکھیا، چیتا تیݙا کݙݨ سلامت تھیسی۔ تے توں بادشاہی پتہ نہیں چلیندا کیویں رہ ڳئیں۔ او جیڑھی ٻیٹھی ہے ڄٹی، ٹھیک ہے۔ 12 سال اوندے مک ڳئے، اوندی سزا وی تاں مکا۔ ٹھیک ہے۔ اوکوں خوبصورت کر، مہینے سوے دے وچ ول آسے، ساݙی ݙولی گھدی آسے، نکاح کرے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ویری گڈ۔ او ساݙا گڈ ہے، پر کجھ وی نہیں۔ کر ݙتو۔ تے او جیڑھا سی بادشاہ سلامت جیڑھے آیا وزیر، اوں آکھیا، ہاں، اوں آکھیا، تہاکوں رشتہ منظور ہے۔ اساں جیڑھا نا ݙو، سوا ݙو مہینے جیڑھا میعاد گھدو نے، اوں میعاد وچ اساں ݙولی گھن تے آویسوں۔ ݙو ڈھائی مہینے تاں سئیں میعاد جیڑھے مل ڳئے۔ ٹھیک ہے۔ بادشاہ سلامت مٹھی وٹیاں، اوں آکھیا، وئے، ڄلوں ہݨ آپاں تے ڄلسے، اوکوں جلدی جلدی جتنا تھی سڳدے۔ منے توں لاہوں۔ منے توں لاہ تے اوکوں جیڑھا تاں فوراً زنان خانے ہوندے ہن سئیں۔ جی۔ اتھاں کرے اوکوں فوراً جیڑھا نا زنان خانے وچ اتنا تیار کیتا ونڄے کہ اے لڳے جو خود ہے وی ایویں ول نویں نویلی جیویں ہوندی ہے۔ ٹھیک ہے۔ چھوہر بݨ ویسی۔ او سئیں بادشاہ سلامت جیڑھا نا پچھوں تے خوش تھی تے ونڄے۔ او ہݨ بڑا مایوس تھیوے جو ڈھین کبھے بادشاہ ہوری بھڄ جیویں ڳئن جیویں آکھو خیر ہووے۔ بادشاہ وزیر وی آہدے ودے یار خیر ہے، اللہ جیڑھا کریسی سوہݨا کریسی۔ تے سوا ݙو مہینے دے بعد تے او جیڑھا نا شادی تے تھی ویسی۔ اڳوں تے اللہ سئیں تیکوں ول جیڑھا نا اپݨا ݙے ݙیسی تے اپݨی بادشاہی ہے، توں خوش باش رہیں۔ مایوسی نہیں ݙے اݙے بیک the. او سئیں ݙو ڈھائی مہینے گزردیاں چوکھی دیر لڳدی ہئی۔ رات ݙینہہ، رات ݙینہہ تھیندیاں ݙو ڈھائی مہینے دے بعد جیڑھا نا او تیاری کر تے نا اوکوں گھن تے جیڑھے آئے۔ تے اوندا جیڑھا ݙٹھا، ممتا نے جیڑھا نا سئیں جوش ماریا۔ نکاح کنے وی پہلے۔ تے اوں ایویں ݙٹھا، اوں آکھیا، اے تاں میرا سینہ ٻول پئے۔ اے میرا لڳدے لال ہے۔ میرا لال ہے۔ عورت ٻول پئی؟ ہاں، اوندی ماء ٻول پئی سئیں۔ ٹھیک ہے۔ ہاں، ماء تاں ہئی اوندی۔ جا جا، او تاں ماء ہئی۔ ماء ہئی نا سئیں۔ ٹھیک ہے۔ او ممتا جیڑھے ویلے سینہ اوندا جیڑھا نا ٹھاٹھ موج ماری نا سئیں، او بھڄ تے پیراں ڈھے پیا کہ میری ماء ہی نہیں توں۔ میں، اے کیا میرے کنے گناہ تھیندا پیا؟ وزیر کوں ݙتو ہکل۔ 12 سال تھی ڳئے کہ میں ترسدا کھڑاں ممتا کیتے۔ میری ماء تے توں ہی نہیں۔ اوں آکھیا میرا لال توں ہی، میں انشاءاللہ آکھݨ بھل ڳئی ہم۔ جیندی اللہ سئیں میکوں سزا ݙتی، میں 12 سال جیڑھا نا جھاڑاں ہکلی رکھیم۔ میں انشاءاللہ آدھی چا تاں میکوں اے اللہ سزا نہ ݙیندا۔ سزا نہ ݙیندا۔ ٹھیک۔ تے نال جیڑھا بادشاہ پیو دا، او وی خوش تھیا۔ خوشی دا اظہار اے تھیا۔ وزیر کوں آکھے لعنت بے شمار ہے۔ تیکوں جو میں آکھ تے ڳیا، میری پچھوں خیال کرݨے سلطنت دا۔ ٹھیک ہے۔ تیں ٹکا خیال کیتے۔ ٹھیک ہے۔ دل چاہندے تیکوں سو کٹݨ پووے اپݨی سلطنت تک۔ ٹھیک ہے۔ لیکن خوشی دا موقع ہے، تیکوں کیا یاد کرے، معاف کیتا، میرا پتر میکوں مل ڳیا، ٻیا کیا ہووے۔ اوں آکھیا، ابا، ہݨ میں اپݨی ماء کوں نہیں چھوڑ سڳدا، تیکوں چھوڑ سڳدا۔ لہذا جیڑھا نا، تساں اپݨی مٹھی وٹو تے ڄلو۔ میں ماء دے نال رہساں، میں اتھائیں اپݨی سلطنت رہساں۔ ماء آہدی نہ، واہ، سلطنت تیݙی رہسی، لیکن توں سلطنت دا وارث بݨسیں، تاکہ میریاں جیڑھیاں بھاڄی ہن، انہاں کوں وی پتہ لڳے، جنہاں میرے نال کیتی ہئی، انہاں کوں تاں ݙکھاواں میں۔ ٹھیک ہے۔ ول تیݙی مرضی ہے جتھ رہ۔ اوں آکھیا، ٹھیک ہے اماں۔ وزیر کوں آکھیا، یار، پہلے ہی تیں سلطنت سنبھالی ہوئی ہے، اے سلطنت تیݙے حوالے، میں اپݨے سلطنت ونڄدا پیاں، اتھاں کرے میں رہساں، بعد اگر میرا اتھاں دل لڳ ڳیا، تاں میں اتھاں ہی رہساں، آساں کھڑا، ویساں کھڑا، اے میرا گھر ہے، ݙو سلطنت دا میں وارث ہاں۔ ٹھیک ہے۔ او ایں تھیندا سی کہ او جیڑھے ویلے اپݨے محل آندے تے خوشیاں خوشیاں تے سارے سب ہوندن جو بھئی کوڑ دا ڈرامہ ہا۔ جیڑھے واپسی ولدے تے او ساری سچ ݙیکھدے ہر کوئی۔ تے انہاں دے جیڑھیاں بیویاں ہوندیاں، بھاڄی ڄٹی بادشاہزادی دا، او بڑے جیڑھا نا سڑدین، جلدین، کمبدین۔ اساں کیا کیتوسے؟ سارا کجھ وی کیتوسے، لیکن وارث اوہا اپݨی ڄٹی۔ ٻیا ݙر خوف وی تھی ڳیا جو پتہ ہے ہݨ کیا سزا ݙیسی۔ پتہ ہے ساکوں کیا سزا ݙیسی۔ جی ہاں، جی ہاں۔ او بادشاہ نرم دل ہوندے تھی۔ لال بادشاہ جیڑھے آیا، او کہیں کنے کیا بدلہ گھنے ہا۔ ٹھیک ہے۔ اللہ بدلہ گھن گھندے ہوں کہ میکوں بچا گھدے، میرے پیو ماء کوں ملوا ݙتے، بس۔ ودیاں رہنے جیویں ودیاں۔ اللہ انہاں کنے پچھسی آپے۔ لیکن اوندا دل بے قرار ہوئے۔ اوں ذال مرد آپس تے صلاح کیتی، بادشاہزادی دی تے ڄٹی، وئی تاں ڄٹی بادشاہزادی بݨ ڳئی نا، تے اللہ تے جی کوئی دا دے ݙیوے۔ اوں کیا کیتا جو اپݨے بادشاہ کوں سلامت کوں آکھیا، سوہݨا، آپاں ایویں کروں کہ زنان خانے چ اپݨے ٻہوں خوبصورت عورتاں چھوہریں ہن۔ ایندے وچوں ہک کوئی ایسی ایکوں بھیڄوں، ٹر پھر تے اگر کوئی پسند آ ڳئے تے اتھائیں محل دے وچ شادی کر ݙیندے ہیں۔ ٻاہر اندر کیݙے بھڄوں، مطلب ول کوئی مشکی دے پیر آ۔ ٹھیک ہے۔ او محل دے وچ زنان خانے کوں حکم مل ویندے جو بھئی سڄو تے میرا پتر لال بادشاہ جیڑھا وزیر آکھیا جیڑھا ہے نا اوکوں پھرݨ آندا پئے۔ انہاں دے جیڑھا بادشاہی دور ہوندے ہن، ہر شے عام تام ہوندی ہے۔ اوندے وچ ہر کوئی سدھا پئے بھئی ایں ٹائم کوں بادشاہ، لال بادشاہ ٹپسی تے جیکوں پسند آ ڳیا، جیکوں پسند کر گھدوسے، اوندے نال ایندی شادی تھیسی۔ ہک ٻئے کنے ودھ ہار سنگار کرݨ شروع کر ݙتا نے۔ تے ہک جیڑھے وچ اوندے وچ ہئی نا، او ٻیٹھی رہ ڳئی، بھئی ٹپسی، ٹپسی، بادشاہ ہے، خدا دا نہیں۔ صحیح۔ نعوذ باللہ۔ تے او ٹپدیاں ٹپدیاں نہیں ٹپیا نا، شیشے ݙٹھا، بھڄ تے اوندا پچھوں شاہی لباس پکڑ گھدا۔ جھٹکا ݙتا۔ چل اوں آکھے، تیرے سامݨے ݙیکھݨ وی پسند کریندا۔ اوں آکھے، بادشاہ صاحب، مغروری نہ کر۔ میں وی کوئی اللہ سئیں دی بھیڄی ہوئی چیز ہاں، اتنا ناز کریندا پئیں۔ اگر توں ونڄ سبز پری کوں حاصل کر آ، میں اوندا پکھا جھلیساں، ٻانہی بݨساں ول۔ واہ واہ۔ او لال بادشاہ سئیں۔ اوکوں تاں ایہو سمجھ جیڑھا نا چیلنج، او اوکوں خود کھیݙ ہن۔ صحیح۔ اللہ سئیں کھیݙ کرویندے، تاں او جاہ جلال دے وچ جیڑھا واپس آیا، آ تے اپݨا ہر شے لا تے بھکا مریا۔ پیو اوندا حیران تھیا، او اپݨی گھر والی کوں آکھے، اڄ خیر ہے، ڳیا زنان خانے آئے تے او سنڄا سی آئے۔ سارا کجھ لا بھکا سٹے، اے کجھ لڳدے کوڑی تے آ پئے، کوئی بدتمیزی نال کیتی ہے۔ ماء اوندی پچھدی، ابا، اساں تاں منوتیاں، میں منوتیاں منتاں نال تیکوں گھدے۔ صحیح ہے۔ میں درداں دی تے ݙکھاں دی ماری ہوئی ہاں۔ تے ہݨ تیرا میں اے غصہ تے اے روپ جیڑھے ݙیکھدی پئی ہاں، کیا تھئے؟ اوں آکھیا، میکوں اجازت ݙیو، میں سبز پری کوں حاصل کرݨ ونڄݨے۔ واہ واہ۔ پٹیک سر پٹیک آوݨی ہوندی ہے نا سئیں، رب دا قانون ہے، قانون قدرت کنے کوئی چک سڳدے؟ بادشاہ سلامت کوں آکھ ݙیندی ہے جو ایویں سبز پری کوں حاصل کر۔ اوں آکھے، چیتا نکل ڳئے۔ واہ۔ سبز پری جیڑھے ست دریاواں دے پار، او کوہ قاف ہے، اتھاں کرے دیہہ دی جیڑھا نا اوندے اچ بند ہے، صندوق اچ۔ اوہو وی ساݙے وݙے ݙسیندے۔ صحیح ہے۔ اے کوئی گڈی گڈے دا کھیݙ نہیں جو ویسی پیا تو کجھ حاصل کر تے ولیا آسی۔ ٹھیک ہے۔ اوں آکھے، میرا لال بادشاہ ہے، اللہ سئیں لال بݨا تے بھیجے، اوندے نال ضد نہ کر، او نہ ہووے مثلاً کوئی خودکشی کرے چا یا کوئی او سب کرے، آپاں ہتھوں باز اݙا ٻہوں۔ ٹھیک ہے۔ ایکوں تساں مہربانی کر تے اجازت ݙیو تے اے سفر تے روانہ تھی ونڄے۔ اوں آکھیا، اڑی اڄاں مونجھ نہیں لتھی، ول مونجھاں کریندے۔ ایجھے سفراں تے ویندے ول ولسی سہی۔ اوں آکھیا، اللہ سئیں ولا ݙیسی انشاءاللہ۔ توں ونڄݨ ݙے۔ ٹھیک ہے۔ اوندے سئیں سواری دا بندوبست تھی ڳیا تے اوں آکھیا، کوئی سواری میرے نال نہ، میرے نال کوئی ویسی۔ ہک گھوڑا، ہک تلوار ہووے میری، یا میرے کنے اپݨا ضرورت دا جو ساز و سامان ہے میں آپ چا ویساں بس۔ میکوں مال کنے اجازت ݙے ݙیو، میں ونڄاں۔ ٹھیک ہے۔ او پیو دے پیراں ڈھے پیا، اوندے کنے اجازت کیتی، ماء کنے وی، جیندے تاں ول ملسوں انشاءاللہ۔ نہ تاں ول اللہ بیلی۔